Bismillahirrahmanirrahim. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. بنابه خدای رحمن الرحیم. بجی ما حمد و ثنای قلب و جانم ددم بوی خالق کل و مکان وی بی انسان دای ظالم با کرن خواندن و هم حکمت و علم و قلم. أمشي عشق جان دلك وخش كلام هل ببين الصلاة والسلام. السلام والسلام عليك يا نبي الله. سبحوا الصدى فهل السلام عليك والسلام عليك. كان كان يا صدق صفا كان محمد مصطفى كان شفيع الوفا كان محمد مصطفى كان محمد مصطفى كان قلو شاهد ديب كان بشنوك شبه أليف مسكن روضة الشريف كان محمد مصطفى كان محمد مصطفى. تدی جانم دسته خو کن ام دبن یا ربی تو رحمه خو من بکه. خدای تعالی رحمش بر شاندیه رحم حضرت محمد وما ارسلناك الا رحمة للعالمين. هجر ام اخلاق محمد صلى الله عليه وسلم نفسها خدي المالا خدي الشهر خدي النوع عموم اجتماعات خدي تأسيس بكن ام كتن رحمه مدريه رحمه الخفكريه چنگی خدای تعالی دبه هجر هون رحم دخوازن رحم حضرت محمد صلى الله عليه وسلم. خدای تعالی عدالت امری ودکه بنا کلی مؤمنه عدالت ضد ظلم عدالت ضد ظلم اخلاق ضد اخلاق سستیه. خدای تعالی امری مب عدالت دکه امری مب اخلاق دکه. خدای تعالی عز وجل چاوا مش روژی حج زکات علم فرض.